سردار شرافت عباس اور پیر الیاس رضا کٹھے ذوالجناح جناب پاک برآمد کریسن۔ بابا مخدوم سید ظفر عباس شاہ اور فیاض شاہ صاحب، پیر عون ربانی، اے کٹھے محمل پاک۔ اے لالا ڈبہ دا چا گھن۔ ذوالجناح۔ ذوالجناح سݙو۔ آ ونڄو، ذوالجناح گھنو۔ مختصر جیہا پڑھݨے۔ جی سر۔ بسم اللہ سر۔ جی، 22 صفر، 31 دسمبر، انشاءاللہ بشرط زندگی ٻیہر حاضری ݙیسوں۔ اور ایں سال وی مسٹیک ہو ڳئی ہے کہ میں 22 دے اتے نہیں آ سڳیا، 22 صفر دے اتے، یعنی مجبوری دی وجہ توں، کہیں لالچ دی نہیں۔ تے او وی معذرت ہے۔ تے آئندہ سال اگر سݙیسن تاں 22 تے حاضری وی ݙیسوں۔ دعوت پڑھسوں انشاءاللہ آئندہ سال۔ حسین دے قتل دے موقع دا گواہ۔ بسم اللہ سر۔ میں نوکر ہاں سر۔ حسین دے، کیا میں نوکر ہاں سر؟ حسین دے میں نوکر ہاں۔ عدالتیں دے وچ گواہ سݙیے ویندن۔ حسین غریب دے، میں نوکر ہاں۔ حسین غریب دے موقع دے ݙو گواہ ہن۔ ہک او ہے جینکوں حسین چاہندا ہا، ٻیا او ہے جیڑھا میݙے مولا حسین کوں چاہندا ہا۔ درمیان وچ اگر ڳالھ کریسو تاں ایام وچ مولا حسین۔ چونکہ اساں ترتیب نہیں بݨا سڳے، میں ایں وجہ توں شاہ صاحب توں پچھدا پیاں کہ فوراً ساکوں برآمدگی کرݨی پئی ہے۔ میں ہݨ امام حسین علیہ السلام دا میدان جنگ وچ ونڄݨا بیان کریساں اور اوں مقام تئیں میں مصائب کوں گھن ویساں کہ جتھ سوار تے راہوار نے آپس اچ ڳالھ کیتی ہے، او مرثیے دے رنگ اچ سید زادہ بیان کریسے۔ اس توں پہلے جو حالات و واقعات ہن، بس ایہو کجھ آکھݨ چاہنداں، نکے پتر دی قبر بݨا تے وݙے دے میت دے نال ٻیٹھا۔ نکے پتر۔ مولا تہاݙا کوکا بݨ۔ بسم اللہ۔ نکے پتر، میں نوکر ہاں سائیں۔ نکے پتر، میں نوکر ہاں سائیں۔ نکے پتر، میں نوکر ہاں۔ مولا تہاݙی محنت منظور فرماوے۔ نکے پتر دی، میں نوکر ہاں سائیں۔ نکے پتر دی قبر بݨا تے وݙے دے جنازے دے نال ٻیٹھا۔ یا اچانک میݙے مولا دے مونڈھے دے اتے ہک ٹھنڈا ہتھ ہے۔ سید مڑ تے ݙیکھے تاں پالݨ والی ماء آئی کھڑی ہے۔ آواز آندی ہے، اماں فضہ کیوں آئی ہیں؟ آواز آندی ہے، ٻچڑا تیݙی بھیݨ عالیہ میکوں قاصد بݨا تے تینوں بھیڄے۔ اماں قاصد سنیہا چا آندن، میکوں میݙی بھیݨ کیا پیغام بھیڄے؟ آواز آندی ہے، ٻچڑا بھیݨ پئی آہدی ہے، اگر اکبر دی موت دے بعد ٹر سڳدا ہے تاں میکوں مل ونڄ۔ بھیݨ پئی آہدی ہے، تیکوں مجبور نم کریندی، تیݙے اکبر جیہے پتر مارے ڳن، تیݙے غازی جیہے بھرا مارے ڳن، تیݙی کمر ترٹ ڳئی ہے، تیݙے اکھاں دی دید مک ڳئی ہے۔ بھیݨ پئی آہدی ہے، اگر اکبر دے بعد، میں نوکر ہاں سائیں۔ میں نوکر ہاں سائیں، میں نوکر ہاں، وسدے رہو۔ بھیݨ پئی آ، بسم اللہ۔ لڄپال حسین، بسم اللہ سائیں، لڄپال حسین بھیݨ دے خیمے ݙو ٹریے، میݙا مرشد بھیݨ دے خیمے ݙو ٹریے۔ جتنی اختصار ہو سڳدے، اتنی اختصار نال منبر مرشد دے حوالے کرݨ چاہنداں۔ ایہو کجھ آکھ سڳداں، حسین لڄپال جݙاں بھیݨ دے خیمے ݙو ڳئے، رستے دے وچ چار جنازے پئے ہن۔ ٹردا ہی ڳئے تے ہک ہک ڳالھ کریندا ڳئے۔ 21 قدم ٹرے، ہک میت پیا ہا۔ رو تے آہدے، رت میݙی ہئی، ٹر توں ڳئیں۔ وے میݙا غریب پترا، ماء تیݙی جنڄ حلب گھن ونڄے ہا۔ تیݙی بݨری بیل ٻلہا تے جنڄ مدینے دیاں ڳلیاں چ ٹوراں ہا۔ اکبر، اللہ تیکوں ٻچڑے ݙیوے ہا، میں تیݙے ٻال کھݙاواں ہا۔ میں تیݙی بݨری کوں نانے دے روضے تے گھن ونڄاں ہا۔ جیڑھے ویلے دا توں ٹر ڳئیں، ہݨ میکوں بھیݨیں دے سامھے کھڑے مریندے۔ پرسہ ہی مکمل ہے بھائی جان، مکاݨ ہو ڳئی ہے۔ مولا تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ بسم اللہ۔ میں نوکر ہاں سائیں۔ سید چار جنازے عبور کر تے، سید چار میت عبور کر تے جݙاں بھیݨ دے خیمے اچ ڳئے، اوں ویلے زندگی اچ پہلی مرتبہ میݙی سئیݨ نے بھرا دے سینے اچ 4000 زخم ݙٹھے۔ رو تے، بسم اللہ، میݙی مرشد زادی رو تے آہدی، اماں زخمی کوں پاݨی ݙیویندے۔ پاݨی تاں کوئی نہیں، چلو ٻلہاواں تاں سہی۔ جݙاں بھیݨ تے بھرا چھیکڑی وداع پئے کریندے ہن، علی دی دھی نے اپݨی سر دی چادر لہائی ہے، اپݨے خیمے اچ وچھا تے آہدی ہے، ٻہہ میں تیکوں اکبر دا فاتحہ ݙیواں۔ حسین جتنی ݙینہہ بچ ڳئے ٻاہر نہ ونڄ، میݙے نال ٻیٹھا رہ۔ آواز آندی ہے، ٻاہر کیوں نہ ونڄاں؟ بی بی رو تے آہدی ہے، میکوں میݙے پتر ݙسیندے ہن، اماں، ماما ٻاہر ویندے، اکبر دا قاتل تیر مریندے۔ توں ٻاہر نہ ونڄ، تیکوں امت مریندی ہے۔ توں میݙے نال ٻیٹھا رہ، میں تیکوں ݙیہدی رہواں، توں میکوں ݙیہدا رہ ونڄ۔ سلامت رہو، وسدے رہو۔ اماں دی، بسم اللہ، اماں دی ڄائی کیوں، میں نوکر ہاں سائیں، میں نوکر ہاں، اماں دی ڄائی، اماں دی ڄائی میکوں کیوں سݙی؟ میݙی مرشد زادی نے آکھیا، حسین بھرا، تیکوں میں ایں وجہ توں سݙیے کہ میکوں جنگ ݙکھا۔ سید پراݨے کپڑے پا کے، پیو دی تلوار چا کے، سڄے کھٻے ݙٹھے۔ سڄے کھٻے کیوں ݙٹھے؟ پہلے سڄے کھٻے ݙیکھے ہا تاں یا گھوڑا علی اکبر گھن آندا ہا، یا مرتجز جناب غازی گھن آندا ہا، یا قاسم گھن آندا ہا۔ ہݨ وی تاں مرتجز آسے، تساں اپݨے اکھیں نال ݙیکھ گھدا ہے۔ ݙو ہوسن یا ترائے ہوسن، مرد ہوسے، اوندے ہتھ اچ واڳ ہوسے، او روندا ہویا آسے، لیکن اڄ مرد آسے۔ اڄ توں 1400 سال پہلے 10 محرم دی ڈھلدی دیگر، جݙاں حسین ݙٹھے اکبر تے قاسم، غازی نہ ہا۔ میں ایہو کجھ پڑھ سڳدا، غازی دی سکی بھیݨ اے، ہک ہتھ اچ گھوڑے دی واڳ اے، ݙوجھے ہتھ نال ماتم دی کریندی اے۔ ہکل مار تے آہدی اے، آ وے میݙا غریب بھراوا، آ میں گھوڑا گھن آئی ہاں، آ 1,24,000 نبی کھڑے ݙیہدے نی۔ بسم اللہ سائیں۔ ہک لفظ آکھ کے میں آخری جملہ پڑھݨا چاہندا بھائی جان۔ میݙے مرشد حسین نے فرمایا، اماں دی ڄائی، بابے دی ڄائی، بابے دی ڄائی۔ میݙے مرشد حسین فرمائے، لغام چھوڑ ݙے، گھوڑا میݙو لڳا آسے۔ گھوڑا میݙے مرشد حسین دے قدماں تے سر آ رکھے۔ میݙے آقا نے 119 مستور پچھاں ہٹائی ہے۔ بھائیوال بھیݨ عالیہ کوں نال گھن آئے۔ بھیݨ تے بھرا ہن یا وفادار گھوڑا ہا۔ میݙے آقا نے گھوڑے دی واڳ ݙٹھی ہے۔ ول میݙے آقا نے زین اچ ہتھ پا تے کوچ کوں ہلاوا ݙتے۔ کوچ کوں ہلاوا ݙے تے آکھے، زینب بھیݨ، بالکل زین سوہݨی کسی ہوئی ہے۔ ول سامݨے آ ڳئے، آواز آندی ہے، میݙی بھائیوال بھیݨ، لغام ہی سدھی آئی ہوئی ہے۔ ول میݙے آقا فرمائے، رکاباں ہی سدھیاں ہن۔ ول بھائیوال دے کنڈ کر تے غازی دی بھیݨ توں میݙے آقا پچھے، اے رات گھوڑا غازی تیار کر تے کھڑا ڳیا ہئی؟ اے جو گھوڑا تیار ہے، غازی یا اکبر؟ آواز آندی ہے، غازی تے اکبر گھوڑا تیار نہیں کیتا۔ سید آہدے، کون گھوڑا تیار کر ڳئے؟ میݙی سئیݨ ماتم کر تے آہدی ہے، مولا پچھلی رات یاد کرو، جݙاں سکی بھیݨ نال توں ٻیٹھا ہاویں، میں بی بی زینب دی کنڈ تے متھا لا تے میں ہی روندی ٻیٹھی ہم، یا غازی دیاں ݙو دھیاں آیاں ہن، میݙا مونڈھا ہلا تے آکھیا نے، پھپھی اماں، ساݙا ابا غازی تیکوں سݙیندا پئے۔ جݙاں میں غازی دے خیمے اچ ڳئی ہم، غازی گھوڑا گھن آیا ہا، گھوڑے دے تبرکات گھن آیا ہا۔ رو رو تے آہدا، رقیہ بھیݨ، گھوڑے کوں لغام ایں ݙیویندی اے، رقیہ بھیݨ، زین ایں کسیندی اے۔ میں رو تے آکھیا ہا، اے فرض، حوصلہ بھائی۔ سید زادہ، آخری جملہ میں آہدا، اوندے بعد توں مکاݨ دا وارث ہیں۔ میں آخری جملہ بھائی جان پڑھݨا چاہندا۔ میرے شیعہ سنی بھائیو، بھیݨ دا حکم من تے مرتجز نامی گھوڑے تے بتول دا تسا شیر جنگ دی خاطر ٹریے۔ میݙے آقا نے ترائے حملے میمنہ تے کیتن، ترائے حملے میسرہ تے کیتن، ترائے قلب لشکر تے کیتن۔ 70 حصے تقسیم تھی تے یزیدی لشکر دوڑے۔ ہر لشکر آہدا، حسین میݙے پچھوں ہے، حسین میݙے پچھوں ہے۔ سارے ایویں پئے ڈھاندے ہن جیویں سکے درخت توں پتے پئے ڈھاندے ہوون۔ اڄ 1400 سال دے بعد جئیں گھوڑے دی تیں شبیہ گھن تے آوݨی ہے، توں ݙیکھسیں کہ نکے نکے ٻچے وی چمسن، حاجی وی چمسن، زوار وی چمسن۔ آخر وجہ کیا ہے؟ اڄ ایں گھوڑے دی وفا سݨاواں چا۔ حسین لڄپال جݙاں دشمناں دے دل اچ گھوڑے کوں بھڄائے، بابے ہوراں پڑھدے ہن، گھوڑا بھڄدا دشمناں ݙو ہا، ݙیہدا حسین ݙو ہا۔ گھوڑا بھڄدا اڳاں تے ہا، ݙیہدا حسین ݙو ہا۔ میݙے آقا فرمائے، مرتجز اچیاں جھکیاں جاہیں ہن، اڳاں تے ݙیکھ میݙے کول پاݨی کوئی نہیں۔ آہدے پاݨی نہ ݙے۔ سید آہدے میݙے کول جو کوئی نہیں۔ آہدے جو ہی نہ ݙے۔ سید آہدے پاݨی نہیں منگدا، جو نہیں منگدا، میݙے مڑ تے ݙیہدا کیوں ہے؟ آہدے ماء دے خالی ولݨ دا واسطہ ای، میکوں پاݨی نہ پلا، میݙی لغام ڈھلی کر، میں انہاں کوں پچھاں انہیں اکبر کوں برچھی کیویں ماری ہے؟ میݙی لغام ڈھلی کر، میں ݙیہدا کھڑا ہم، توں 6 مہینے دا ٻال چا ڳئے، بے غیرت ترائے پھلا تیر مارے، خیمے وچوں قرآن ٻاہر آ ڳئے۔ ایں جنگ دے اتے بھائی جان، آخری حملہ ہݨ سݨاوݨا ہے۔ مرشد دے حوالے منبر کرݨ چاہندا، حسین میں نوکر ہاں سئیں، لیکن ہݨ آخری میں نوکر ہاں بھائی جان، نیاز حسین، ہݨ آخری جملہ پڑھݨ چاہندا۔ حسین لڄپال، یار زندگی دا پتہ نہیں۔ بھائی جان، تہاݙے کول ٹائم نہیں، ساکوں وی احساس ہے، لیکن ہک لفظ آ ڳئے، بابے ہوری پڑھدے ہن، لیکن ایں رنگ اچ پڑھیا ہونا ہے۔ آکھو تاں میں اڄ سݨاواں چا سید زادے دی موجودگی اچ۔ او فرمیندے ہن، 1950 بندہ میݙے مولا حسین مارے، 300 بندہ گھوڑے مارے۔ او فرمیندے ہن، حسین جیں کوں مریندے ہن، حسین مار تے اڳاں ٹر ویندے ہن، لیکن جیں کوں گھوڑا مریندا ہا، اوندی گردن منہ اچ گھن کے گھوڑا چٻیندا ہا، وت بھکا تے سٹیندا ہا، ول اڳلے پیر اتنے تئیں سینے تے مریندا ہا، جے تئیں مر نہ ونڄے ہا۔ جݙاں شامی کوں مار تے گھوڑا اڳاں ٹردا ہا، ولا مڑ تے میݙے مولا حسین کوں آہدا ہا، مبارک ہووی، توڑے شام غریباں ولے اے تاں تیݙی بھیݨ دے خیمے نہ ویسے۔ مبارک ہووی، توڑے اے تاں شام غریباں ویلے تیݙی دھی کوں تماچے نہ مریسے۔ مبارک ہووی، جتنی مکا سڳدا، تیݙے دشمن ودا مریندا۔ حسین عرش ݙے ݙیکھ کے آہدے، میݙا اللہ، میݙی غربت ݙیکھ، میݙا کریم ربا۔ اضافی لفظ آ ڳیا ہا بھائی جان، اضافی لفظ آ ڳیا ہا، گریے دا سبب بݨ ڳئے۔ جملہ اے پڑھݨا ہا، حسین دا آخری حملہ، میݙے آقا نے نو حملے گھوڑے دی زین اچ ٻہہ تے کیتے، آخری حملہ گھوڑے دی زین تے میݙے آقا نے قدم ٹکائن۔ میݙا مرشد حسین گھوڑے دی کنڈ تے اٹھی کھڑے، پیو دی تلوار کوں ایں رنگ اچ گھمائس، 3، 3 میل تئیں ٻیٹھے ہوئے پرندے اݙ ڳن۔ الامان الحفیظ دیاں آوازاں بلند تھین۔ معلوم تھیندا ہا حسین دنیا اچ کہیں کوں نہیں چھڑیندا۔ اللہ اکبر کر تے میݙے مرشد نے گھوڑا بھڄائے۔ میݙے مرشد حسین دا گھوڑا نہر علقمہ توں 121 قدم دور ودا ہا، یا گھوڑے دے سامھے ہک لاش اٹھی ہے جیندے بازو نال نہ ہن۔ ہکل مار تے آہدے، جنگ ودا کریندا ہیں۔